دوستا سلام علیکم. پیرار سالا هم یک دفعه ما یک ویډیو جور کده بودم، یک نقل از مولانا رم کده بودم که هر چیز را که بشر جور منه و هر چیز را که طبیعت جور کده یا خدا جور کده، او از خود خو هدف خاص دره و هر چیز را که برای امزو هدف خاص شی استفاده نکدی، او حتما سرچپه یا الټه برعکس نتیجه میده. مثلا زیبو را استفاده شی خدا د قرآن گفته که قولوا للناس حسنا، یعنی قد مردم بسیار خوبصورت گپا بگین، بسیار خوش اخلاقی کن، بسیار نرم گپا بگین. و ای اونو فایده شی خودون شم خبرین که قد مردم که نرم گپا زدی، خوب گپا زدی، الفاظ خوب استفاده کدی، دوستی زیاد مشه، مهر زیاد مشه، محبت زیاد مشه، تفاهم زیاد مشه، نزدیکی زیاد مشه. و اگر ای کار نکدی، لازمی گپه بس دوری پیدا مشه، دشمنی مشه، نفرت پیدا مشه. و امی رقم تمام کارای دنیا از خود خو خاص هدف دره. از امی موبایل که استه د شروع شروع که جور شد، هدف ازی ارتباط بود، هدف ازی کانټکټ بود که قد یکدیگه خو رابطه کنی. ای استه استه کارکردگی ازی که زیاد شد، ای د ارتباطات عمومی، وسیله ارتباطات عمومی یا ماس کمیونیکیشن سورس تیار شد. یک میډیم تیار شد برای ماس کمیونیکیشن. دیگه ای که برای ماس کمیونیکیشن میډیم تیار شد، ما از اولم قد شمو د یک ویډیو دیگه خو باز نقل کده بودم که یگو کس د 17 امریکا یا د ایکسچینج ټلیفون امریکا کار مکد. او یک روز فکر کد، سوچ کد، یار ما خو هر روز مردم ره یک قد دیگه ملاو نم، یعنی یک قد دیگه وصل نم، یک قد دیگه ملاقات دلجی نم. ای چقدر فایده دره، چقدر نقصان دره، بزو بلی ازی فکر کد و او باقاعده سه دنه اصول تیار کد که بری ارتباطات عمومی چی چی اصولا بشه، اهداف ازینا چی بشه که ما دمو ویډیو خو که درباره جرنلزم جور کده بودم، د او بری شمو نقل کدم. و غیر ازو دیگه اگر امی سه اهداف یا چار یا پنج اهداف که بعدا منه شی اضافه شد، اگر اینا نبشه، بز امی جرنلزم، امی صحافت، امی د بین جامعه اغتشاش پیدا نه، د بین جامعه تندروی پیدا نه، د بین جامعه جنگ و جنجال و نفرت پیدا نه. دیگه اینا لیم که استه یا خوشبختانه بگم یا بدبختانه بگم، موبایل از یک نیلغه 6 مهینه و 1 ساله گرفته تا نفر 100 ساله را موبایل د دست شیه. و د پسان یک بدبختی دیگه شده که ای موبایل یک بلوک کارا ره شروع کده منه موبایل که او کمایی دره، یوټیوب کمایی دره، فیسبوک کمایی دره، یا یک بدبختی نو آمده ټیک ټاک. بدبختی خو نمده، خو مو ایر بدبختی تیار کدی. اینا ایره مو غلط استفاده منی درو، بسیار کلو آدما ایره غلط استفاده منه. شمو خبر درین که د هر خانه که خوشی مشه، عروسی مشه، شیرنخوری مشه، یگو مهمان بسیار سالا بعد مایه، یگو اولاد پیدا مشه، سالگره که نو رواج شده، سالگره گرفته مشه. خلاصه مردم از مو چونکه د طول 150 سال غم، مصیبت، غدر دیده، او کوشش نه که د هر بهانه د خانه خو یگو خوشی مناو کنه، یگو خوشی برگزار کنه. د ای خوشی لازمی گپه خاتونو رقص منه، ډانس منه، مرتکو هم قنجغه شی خوشحالی منه، آجای پیر هم ډانس منه، دختر جوان هم ډانس منه، ای که 40 ساله، 50 ساله هم که استه او هم ډانس منه. بز امی رشته دارا که استه اینمینجی بسیار ناجایز منه. امی دوستا که دمی دعوت داده شده، دمی خوشحالی بری شریک شدو دعوت داده شده، از طرف دخترو، از طرف فیملی، اینمینا پټکی مختلف شارټس ازی خوشحالی، ازی رقص و ازی سرود را، ازی خوشحالی را، ازی ډانس مانس را مختلف شارټس ازی ره جور منه. د ساتی خو رئی منه، د سهیلی خو رئی منه، د برار خو، د شوی خو، د یگو دختر خاله خو، د یگو کس رئی منه که اینه مو رفته دی د فلانی جای عروسی بود، ماشاءالله اینتر خوشحالی بود، اینه ایکه فلانی 70 ساله اینتر ډانس کد، خاتون فلانی، دختر فلانی، خوار فلانی. او قرار ای ره بال کده د ټیک ټاک میده. اینالی او خانه هیچ خبر ندره. خو گفتم د منی هر خانه، هر کدام از مو، ای غلط گپ دیگه که مو د خانه خو خوشحالی کدی یک لحظه ډانس نمونی، یک لحظه ټوپ ټوپ نمونی، ای غلط گپ دیگه. موشه، د هر خانه که خوشحالی شد رقص وغیره موشه، خاتونو نان منکل خو ناش منه. ای اونا بیچارگو هیچ خبر ندره، خوب پرده‌دار فیملی آیه. یک دفعه توخ نی که از ټیک ټاک ایکه شی هم ده، خوار شی هم ده، خاتون شی هم ده، دختر شی هم ده. ما تازه یک دنه را خبر شدم که یک خاتو خود شی، اینال شمو توخ کین خود شی چقس پرده‌دار، خود شی دستای خینه کده، ناخونای خو رنگ کده، پایای خو هم ناخونای خو رنگ کده، پایای خو رم خینه کده، کالای خو رم نشو میده، پایای خو رم نشو میده، دستای خو رم نشو میده. از روی نشو ددو شرم مخره، لیکن از دیگا ره پورا خانوار شی ویډیو شی نشان میده یا کرتا د ټیک ټاک اپلوډ منه. یالی ای ره آدم دو دی، ای ره آدم مذمت خو مونی دیگه. ای ره آدم بد گپ بگه چیز کار کنه؟ خو امروز دیگه سر خاک، روز جمعه طرف بازار رهی بودم، خانه مه پیش سر خاک دیگه که بور شدم امزو لبه بور مشم. از یاد مه رفتد که جمعه یه، رشه. امی یک دختر د مینی رکشه شیشته درو بال مایه، دیگه خاتونو او شیشتن کارای خودون شی دیگه. ای ویډیو کده رهیه. شاو توخ کدم که مردما بی خبره، ای دختر قرار ویډیو ازنا ره جور کده بله ټیک ټاک. الی خبر ندرم تر شیندوم که ټیک ټاک پدر نالت مگه پیسه میده. یعنی خبر نیم چقس پیسه میده. آیا امی خود تو که پرده‌داری، خود تو که عزت خو ره فکر منی، خود تو از عزت خو ترس مخری، امی عزت و آبروی دیگا چره د نظر تو نمایه؟ ام دیگرو ره چره عزت شی تو فکر نمنی؟ امو چره د نظر تو ویلیو ندره، چره د نظر تو ارزش ندره؟ آیا گاه خو مردم ای تر موگفت که سر پیسه فدای عزت، سرم فدای عزت، سرم فدای ناموس. یعنی مردم عزت و آبروی خو ره بلده شی تمام زندگی خواری نه، سختیا میکشه، جان خو ره قربان نه که عزت مه محفوظ بمنه، آبروی مه محفوظ بمنه. ای چی رقم شده که بلده چند روپی ټیک ټاک یالی مو از خود خو ره خو نمنی، از فیملی دیگا ره پټکی ویډیو جور کده، د عروسی شی موری، د شیرینه خوری شی موری، د نکاح شی موری یا د دیگه خوشحالیای شی موری، از اونا ره میگیره قرار ویډیو ازنا ره جور کده، شارټای مختلف جور کده، قرار د ټیک ټاک اپلوډ نی که او د سر تمام دنیا میچله. دیگه ما باز هم گله هم دروم، شکایت هم دروم از شمو. البته تمام ره نموگم دیگه، خودون شمو خبرین. امو کسایی که امی کارا ره مونه، مهربانی کن امی عزت و آبروی دیگا ره اونمو قس خیال کن که عزت و آبروی خود شمو یه. خو اینال شمو خبرین اصلا درو سرتیری مونه. اگه نه امی هر کس که امی ویډیو ره کده خالی بور د سایبر کرایم رپورټ کو، یا دیو بیز 6 سال د زندان رفته، 6 سال د قراری د زندان رفته. فوټو یگو کس تو بغیر اجازه شی د فیسبوک بدی، او از خود خو زندان دره. ای چی جای که فیلم خاتونو ره د خانه بیچارگو خوشحالی ازنا ره شمو میزنین در شی زار منین. مهربانی کن امی د هر خانه که رفتین امی ویډیو نکن. از ایکه خو ره ویډیو شی میدین، از خوار خو میدین، از دختر خو میدین، اختیار درین، لیکن امو هم د ثقافت از مو جوب نمایه، امو هم د معاشره از مو جوب نمایه. لیکن از دیگرو ره خو نکن نه، از خانواری دیگا ره نکن. اونا بله شمو اعتبار کده، اونا شمو ره ایقس خوش دره که د فنکشن خو کوی کده، د خوشحالی خو کوی کده، شمو بس مورین ویډیوهای ازنا ره پخش کده د تمام دنیا تیر مونین. امی چیزا ره مهربانی کن، امی هر چیز ره کوشش کن که بری امزو اهداف خوب که جور شده بلده امزو استفاده کن. سلامت بشین، تمام شمو تشکر.